السلام علیکم، are F a digital news آ محمود احمد نم تو ہمراہ ءِ۔ اینو دوشنبے اور 8 جولائی، اول سر ٹی سرحال انت۔ وزیر اعظم شہباز شریف دورہ کوئٹہ آ پارینے کہ وفاق بلوچستان تو مل کر 28,000 ٹیوب ویلز آتے سولر آ منتقل کرون۔ وزیر اعظم شہباز شریف پارینے کہ پاکستان وسط ایشیائی ریاست آتا سمندری تجارت کن جوان تر گزرگاہ، پورٹس آ جدید نظام قائم کننگ کن ارب آ ڈالرز آتا زر مبادلہ کمائنہ۔ وفاقی وزیر خزانہ محمد اورنگزیب پارینے کہ اگہ نن تینا ٹیکس آمدنی زیات کتون تو I am F تو اوار گڈ سری پروگرام آ مفرون۔ وزارت توانائی نا حکم آ پوسکن آ بلنگ سسٹم آتا نافذ کننگ، ہرانا سوب تقریباً 3 لکھ بجلی صارفین پروٹیکٹ کیٹیگری آ ڈن آن مرور۔ کراچی ڈی ایس پی علی رضا نا نماز جنازہ سی پی او ادا کننگا۔ وزیر اعلیٰ سندھ مراد علی شاہ تو اوار وزیر داخلہ ڈی ایس پی علی رضا نا نماز جنازہ شرکت کریر۔ پاکستان آ مون سون نا اسپیل نا آغاز، کراچی نا بھاز آ ہند آتیا پھر و برسات مننگانے۔ لاہور تو اوار پنجاب نا بھاز آ شہر تیا ہورہ گروک تون اوار پھر و برسات۔ گرمی نا زور پنانے، شمالی مشرقی ہند آتیا ہم پھر و برسات نا سلسلہ برجا۔ سالار صف آزادی، کردار تیرا لافانی، برہان مظفر وانی، برہان مظفر وانی۔ عظیم کشمیری آزاد پسند راہشون برہان وانی نا ہشتمی یوم شہادت، مقبوضہ کشمیر آ شٹر ڈاؤن ہڑتال، قابض بھارتی شش کشمیری تے شہید کرینن۔ نصیرات کیمپ آ قائم فلاحی ادارہ نا اسکول آ ہرش آ چنا تو اوار 16 فلسطینی شہید، غزہ نا سرکاری میڈیا آفس آ نہہ تو نا دوران جانی تاوان نا کچ برجا کننگانے۔ یوکرین روس نا اسلحہ گدام آ ڈرون ہرش تراک آن پد خاخر لگانے، روس نا نیمگان یوکرین ءِ ڈرون خلنگ نا دعویٰ۔ World champion ship of legends آ پاکستان جنرل انگلینڈ تون اوار 79 رنز آن شکست تننگانے، ایونٹ آ مدامی چارمی سوبمندی ہلک۔ اسہ سرحال نا سرجمی انت۔ وزیر اعظم شہباز شریف دورہ کوئٹہ آ پارینے کہ وفاق بلوچستان تو مل کر 28,000 ٹیوب ویلز آتے سولر آ منتقل کرو۔ وزیر اعظم شہباز شریف اسہ روزہ دورہ کوئٹہ آ سر مس۔ وفاقی و صوبائی سرکار نا نیام آ کسان پیکج نا قول و بند آ دستخط مس۔ مراگش آ تران کرسا پارینے کہ ٹیوب ویلز آتا فیڈرز نا بجلی آن ہٹائفنگ، شمسی توانائی حاصل مروکا بجلی منتقل کیرہ۔ اوڑان 28,000 کسان تے فیصد رسینگو۔ وزیر اعلیٰ سہ تو ئنا ٹیوب ویلز آ سولر پینل آ لگائفنگ نا کاریم ہم سرجم کننگ نا یقین دہانی کرے۔ وزیر اعظم پارے کہ گوادر ریکوڈک نا کانان تان زیات فائدہ مننگ ہم مرون۔ گوادر آ شاندار پورٹ جوڑ کننگ نا ہم تیاری کننگ۔ وزیر اعظم شہباز شریف پارینے پاکستان وسط ایشیائی ریاست آتا سمندری تجارت کن جوان تر گزرگاہ ءِ، پورٹس آ جدید نظام قائم کننگ ارب آ ڈالرز نا زر مبادلہ کمائنہ۔ کراچی آ نیشنل شپنگ کارپوریشن، کے پی ٹی او پورٹ قاسم اتھارٹی نا کارکردگی آ وزیر اعظم بریفنگ تننگا۔ اوپاسہ وزیر اعظم نا پاننگ ئس کہ پورٹ آ بلا تعطل سامان نا ترسیل آن لیاری ایکسپریس 24 کلاک جرہ مریک اور ملیر ایکسپریس آ بندرگاہ اوار کننگ آ بندرگاہ جدید نظام نا آپریٹ مننگ نا وسط ایشیا ملک آک راغب مریرہ۔ قازقستان، روس اور وسط ایشیا ملک آتا سروک آتا جوان تر گپ و تران مس۔ او پارے کہ پاکستان ملک آتیکن سمندری تجارت نا کل آن بھلا موزون کسر فراہم کیک۔ جدید آلات مشینری نا تنصیب، کسٹمرز کلیئرنس تیزی اٹ مرو۔ اسکیننگ نا جدید مشینری نا تنصیب زوت یقینی جوڑ کننگو۔ وزیر اعظم نا سروکی آ دیوان وفاقی وزراء محمد اورنگزیب، جام کمال خان، احد خان چیمہ، عطاء اللہ تارڑ، قیصر احمد شیخ، گورنر سندھ کامران ٹیسوری، وزیر اعلیٰ سندھ مراد علی شاہ ایلو حکام ساڑی ئس۔ وخت اس کہ تاجر برادری ہم وزیر اعظم آن بندرگاہ تا انفراسٹرکچر نا بہتر جوان کننگ نا مطالبہ کریر۔ بجلی نا نرخ آک کم مننگ آن برآمد حجم نا 6 ارب ڈالر زیات کننگ نا نوید ہم تس۔ وزیراعظم تاجر آتا ہم بابت بہتری بننگ نا اسہ ہفتہ سے نا جامع رپورٹ پیش کننگ نا ہم پارے۔ وفاقی وزیر خزانہ محمد اورنگزیب پارینے کہ اگر نن تینا ٹیکس آمدنی زیات کتون تو I am F تو اوار ننا گڈ سری پروگرام جوان مفرو۔ برطانوی جریدہ فنانشل ٹائمز آ انٹرویو ترسا محمد اورنگزیب پاریسس کہ دا تو I am F تون اوار اسٹاف لیول قول بند سر مننگ آن پر امید ان۔ نن تینا پروگرام کن 5 سال ئنا وخت ءِ، ننے بروکا 2 تو آن لازمی ڈیلیوری کروئی ءِ۔ ننا سفر نا سمت جوان ءِ۔ وفاقی وزیر خزانہ انگہ پارے کہ ملک ئنا انحصار درآمد نا زی آٹے، ہراڑان سبب وام ئنا ادائیگی کن انگہ قرض ہلوئی ءِ۔ دا معیشت نا درآمد آ منحصر ءِ۔ ننے قرض تننگ نا خڑک واپسی ہم تونی تمک۔ انرجی سیکٹر آ 5 ارب ڈالر نا سرمایہ کاری کن 18 رکنی اعلیٰ سطحی نا کمیٹی جوڑ کننگانے۔ وزیراعظم محمد شہباز شریف نا منظوری آن پد 18 رکنی کمیٹی 12 ہم ٹاسک ئسر۔ نائب وزیراعظم اسحاق ڈار نا سروکی آ قائم کردہ کمیٹی 3 ہفتہ رپورٹ جمع کننگ نا ہدایت کننگانے۔ کمیٹی ءِ شش وفاقی وزراء، شش وفاقی سیکرٹری و چیئرمین ایف بی are تون اوار اریر۔ آئل اینڈ گیس کمپنی تا نمائندہ ہم بہر ہلور۔ کمیٹی نا فیصلہ وزیراعظم زیر سروکی آ توانائی شعبہ نا بابت دیوان کننگا، ہرا گیس سیکٹر آ گردشی قرضہ حل کننگ نا تجاویز آ تننگا و سرمایہ کاری تے توار کننگ نا مالیاتی نظام نا جائزہ ءِ ہم ہلکن۔ وزارت توانائی نا حکم آ پوسکن آ بلنگ سسٹم نافذ کننگانے، ہراڑان سبب تقریباً 3 لکھ بجلی صارفین پروٹیکٹ کیٹیگری آ ڈنا مرو۔ پاور ڈسٹریبیوشن کمپنی تیٹ پیرالٹا بلنگ سسٹم نا نفاذ آن 326,350 بجلی صارفین آتے شارٹ لسٹ کننگانے۔ وزارت توانائی نا حکم آ سسٹم نافذ آن پشاور الیکٹرک سسٹم آ سپلائی کمپنی 66,000 آن، لیسکو نا 69,000، گیپکو نا 63,000، میپکو نا 62,000 صارفین آتے ایوریج بل روان کننگانے، ہراڑان دگنا بل ادا کروئی تمک۔ سافٹ ویئر بلنگ سسٹم نا 3 دے آ پورا کننگ نا اضافی یونٹس چارج کننگو۔ کراچی، ڈی ایس پی علی رضا نماز جنازہ سی پی او ادا کننگا۔ وزیر اعلیٰ سندھ مراد علی شاہ، وزیر داخلہ ڈی ایس پی علی رضا نماز جنازہ شرکت کریر۔ وزیر اعلیٰ سندھ مراد علی شاہ ہنوکا دے ناشرکاری تا تیر گواری آن قتل مروکا ایس ایس پی چوہدری اسلم نا قریبی سنگت، کاؤنٹر ٹیررزم نا ڈیپارٹمنٹ نا ڈی ایس پی علی رضا نا قتل آتے زوت دزگیر کننگ نا یقین دہانی ہم کرینے۔ نماز جنازہ آئی G police, D G rangers تو اوار ایلو ہم شرکت کریر۔ وزیر اعلیٰ سندھ ڈی ایس پی علی رضا نا قول آتتون ہم ملکم کرے۔ او پاسہ او پارے کہ ناشرکاری نا خلاف ننا پولیس بھلو قربانی اس ارے، اوتا قربانی آن رائیگان مفرون۔ پاکستان آ مون سون نا اسپیل نا آغاز، کراچی نا بھازا ہند آتیا پھر و برسات، لاہور تون اوار پنجاب نا بھازا شہر تیا ہورہ گروک تون اوار پھر و برسات، شمالی مشرقی ہند آتیا ہم پھر و برسات نا سلسلہ برجا ءِ۔ کراچی سپر ہائی وے نا ہیب کیب نا بھازا ہند آتیا پھر و برسات مسنے۔ ملیر، میمن گوٹھ، گلشن حدید، گلشن معمار تون اوار پین بھازا ہند آتیا پھر و برسات مسنے۔ سرجانی ٹاؤن نا بھازا ہند آتیا موسم جھمری نوداک تالان مسنو۔ پھر و برسات نا امکان ءِ۔ محکمہ موسمیات نا ردا پنجاب نا بھازا شہر آتیا موسم جھمری ہورہ گروک تون اوار پھر ئنا سلسلہ برجا ءِ۔ محکمہ موسمیات نا ردا مون سون نا تہو بلوچستان آ داخل مسنے۔ شمالی و مشرقی ہند آتیا پھر ئنا سلسلہ برجا ءِ۔ موسم نا حال پارینو کہ بلوچستان آ دا سال معمول آن گیشتر پھر مرو۔ پاکستان ریلوے نا 22 مسافر ٹرین آتے آؤٹ سروس کننگ نا فیصلہ کننگانے۔ ریلوے نوٹیفکیشن نا ردا مسافر آتے ٹرین آؤٹ سروس کننگ نا اشتہار تننگانے۔ فیصلہ نا ردا پبلک پرائیویٹ پارٹنرشپ نا تحت فراہم قراقرم express, green line express, Hazara ایکسپریس، شالیمار ایکسپریس تون اوار اریر۔ کوئٹہ آن کراچی آ ہنوکا واحد ٹرین بولان میل ہم پبلک پرائیویٹ پارٹنرشپ نا تحت چلائفنگو۔ مسافر ٹرین آتے سہولت بہتر کننگ کن و وخت نا پابندی نا سبب فیصلہ کننگانے۔ دلچسپی ہلوکا پارٹیک ہم 1 اگست اسکان درخواست جمع کرور۔ اے کیٹیگری نا ٹرین آتا سیکورٹی 5 ملین اور بی کیٹیگری نا ٹرین آتا سیکورٹی 2 ملین روپئی مقرر کننگانے۔ عظیم کشمیری آزاد پسند راہشون برہان وانی نا ہشتمی یوم شہادت، مقبوضہ کشمیر آ شٹر ڈاؤن ہڑتال، قابض بھارتی شش کشمیری تے شہید کرینے۔ برہان وانی نا ہشتمی یوم شہادت، کنٹرول لائن ہڑدوسر نیمگا بھارت مخالف جلسہ جلوس روانک اڈ تننگا۔ برہان وانی 8 سال گڈ اینو نا دے بھارتی فوج شہید کریسس۔ 2010 آ قابض بھارتی فوج نا کارندہ رشوت نا طور سگریٹ نا تننگا برہان وانی نا الہ مار تون اوار زوراکی آ اودے ٹھپی کریر۔ پدا پولیس نا ظلم و تنگی آن برہان وانی 16 سال نا عمر ٹی حزب المجاہدین نا شمولیت اختیار کرے۔ ہنوکا دے مقبوضہ وادی نا ہند آ کلگام نا نام نہاد سرچ آپریشن نا آڑا قابض بھارتی فوج شش کشمیری تے ہم شہید کریسس۔ خطہ غا چین نا زیات مروک آ فوجی طاقت نا خلیس نا سبب جاپان و فلپائن نا نیام آ اوار دفاعی قول و بند دستخط مس۔ غیر ملکی خبر رساں ایجنسی نا ردا جاپان نا وزیر خارجہ و فلپائن نا سیکرٹری دفاع نا نیام آ چین نا نیمگ آن لاحق مروک آ خدشات خلیس نا سبب دفاعی قول و بند آ دستخط کننگا۔ قول و بند نا ردا ہڑدوسر ملک آتا افواج اسٹ ایلو تو جنگی تربیت حاصل کرور۔ جون آ امریکہ، جاپان، فلپائن نا کوسٹ گارڈ فورسز اولی بار جنوبی بحیرہ چین سہ فریق بحری مشقی کرور، ہراکہ 1 آن 7 جون اسکان برجا مرور، ہراڑا آسٹریلیا مبصرین آتا طور شرکت ہم کرور۔ دا مشق سمندری قانون نافذ کننگ اور ریسرچ اینڈ ریسکیو آپریشن کمک جوان کننگ آ اڈ تننگور۔ نصیرات کیمپ آ قائم فلاحی ادارہ نا اسکول آ ہرش کننگا، چنا تو اوار 16 فلسطینی شہید مسنے۔ غزہ نا سرکاری میڈیا آفس 9 تو آن دوران جانی تاوان کچ برجا مسنے۔ فلسطینی وزارت صحت نا ردا ہرش چنا تون اوار 16 فلسطینی شہید مسنے، وخت اس 50 آن زیات ٹھپی ءُ۔ فلسطین سنگین ہند غزہ آ 7 اکتوبر آن 2023 آن برجا زوراکی آن 9 تو آن غزہ جنگ شہدا تا کچ 38,153 مسنے، وخت اس کہ 83,828 بندغ ٹھپی ءُ، 10,000 بندغ گار بیگواہ کننگانو، 10,000 چنا تو اوار 34 چنا خوراک نا کمی آن سبب شہید مسنو۔ ہرشان 10,637 زالبول شہید مسنے۔ اوڑان ابید طبی عملہ غاتا 500 اہلکار، سول ڈیفنس نا 75 کارندہ، 158 صحافی ہم شہید کننگانو۔ فرانس نا گچین کاری کس گل سادہ اکثریت حاصل کتنے۔ بائے بازو نا گل اتحادی سرکار جوڑ کرور۔ گچین کاری کل 577 نشست آن مقابلہ مس۔ پارلیمانی گچین کاری اکثریت حاصل کننگ آ کس گل کم از کم 289 نشست حاصل کروئی مریک۔ قومی اسمبلی گچین کاری نا دومی مرحلہ بائے بازو نا گل غیر معمولی کارکردگی نا درشانی کرسا کل آن زیات نشست حاصل کرینے۔ وخت اس کہ دومی نمبر آ فرانس آ حکمران گل ریپبلکن رہینگاسس۔ بائے بازو نا جان لوک فرانس نا صدر نا مذاق منکو۔ بھارت آ مونسون پھر و برسات نا سلسلہ برجا ءِ۔ ممبئی آ 6 کلاک نا دوران 300 ملی میٹر بارش ریکارڈ کننگانے۔ بھارتی میڈیا نا ردا موسلادھار پھر و برسات نا سبب شہر آ سیلابی جاور اسکان سامنا ءِ۔ سڑک و ریلوے ٹریک اور دیر نا جمع مننگ آن ٹرانسپورٹ کم کم آماچ مسنے۔ ممبئی آ 6 کلاک نا دوران 300 ملی میٹر پھر و برسات ریکارڈ کننگانے۔ انگہ پھر پیش نظر اسکول کالج آک بند کننگانو۔ ممبئی ایئرپورٹ آ 300 پرواز پد کننگانے، 250 آن زیات ہرے مننگ نا شکار مسنو۔ دومی نیمگ آن نیپال آ مونسون اسپیل نا تباہی آ مچائفینے۔ جتا جتا ویل آتا جتا جتا اثرات آن 47 بندغ بیران مسنے۔ World champion ship of legend Pakistan champion England 79 رنز آن شکست تس، ایونٹ نا مدامی چارمی سوبمندی ہلک۔ برمنگھم آ گوازی انگلینڈ چیمپئن ٹاس ءِ کٹا، بولنگ نا فیصلہ ءِ کرے۔ پاکستان چیمپئنز مقرر 20 اوور آ 4 وکٹ نا تاوان آ 196 رنز جوڑ کرے۔ پاکستان نا 197 رنز نا ہدف نا تعاقب آ انگلینڈ چیمپئنز نا ٹیم ءِ 117 رنز آن آؤٹ کرے۔ پاکستان چیمپئنز انگلینڈ چیمپئنز 79 رنز آن شکست تس، ایونٹ آ مدامی چارمی بار سوبمندی حاصل کرے۔ گرین شرٹس ایونٹ آ داسکان ناقابل شکست اریر۔ آئندہ سال پاکستان آ مروکا آئی سی سی چیمپئن ٹرافیز جمی شیڈول نا مونا بسنے۔ ایونٹ نا انعقاد 19 فروری آن 9 مارچ اسکان پاکستان آ مرور۔ چیمپئن ٹرافی نا میچ 19 فروری کراچی آ پاکستان اور نیوزی لینڈ نا نیام آ مرور۔ 20 فروری لاہور بھارت اور بنگلہ دیش نا ٹیم آک مون پہ مون مرور۔ پاکستان و بھارت نا نیام آ اہم معرکہ 1 مارچ آ 2025 آ لاہور آ مرو۔ ایونٹ نا سیمی فائنل کراچی، راولپنڈی 5، 6 مارچ آ گوازی کننگو۔ چیمپئن ٹرافی نا فائنل 9 مارچ آ لاہور آ مرو۔ بھارت نا سرجم آ گروپ میچ آ لاہور آ مرور۔ بی سی سی آئی نا ایونٹ نا شرکت آ تینا سرکاری نا اجازت آن کرون۔ شیڈول نا ردا پاکستان، بھارت، نیوزی لینڈ اور بنگلہ دیش گروپ آک، آسٹریلیا، انگلینڈ، جنوبی افریقہ و افغانستان گروپ آک بی اوار آ مرور۔ حال ایسر مننگ تون اوار are F I digital news ءِ ہننگ تون محمود احمد میان موکل کیک۔ اللہ نما کمکار انت۔